شب بخیر دوستان عزیز. خیلی که میگن اسلام به ذات خود نداره عیبه، هر عیبی که هست در این مسلمانی ماست. ساعت که قریب 10 شب یا 2 نقطه میگم، خواهش میکنم همه را در نظر ندارم، بزرگا و حضرت ها کلمه را به نام قاری ها، به نام ملاها که سوء استفاده از دین مبین اسلام میکنن، پس میزنن در حالت دعاخونی جین خونیشون، در حالت تمام سوء استفاده داروها را میگذرونن، یعنی که تهمت میکنن، پس توید میکنن، بعد بابا جان ماشینی که پول مسجد خیر دیگر میبروین. دلیل هر یک کدام تا رو میدونم که کیو را در نظر داری خودتون میبینیم. انا هوشیار باشه، فقط به خاطر الله، فقط به خاطر نام اسلام و نام ملاهای تازه و بزرگ من برای شما خپم، زنکتون بگیری ایدمی کار توشه خبرتون کنم. مقصد از سخنان من یه دوستان عزیز که متاسفانه همه حضرت ها در نظر ندارم، با حضرت ها پاک و پاکیزه الحمدلله هستند. بعد ریش هم میمونن سلا و کلا و صدقه ریش کلا و سلاش کنن، یک کبا صوفیان و قاریان تازه، بعد حسن قوش میکشن سرما پشتونه در سر تو بگیره. والله قسم هر یک چیزتون ندارم، پروسو در معرکاش دی میبخشه، همین خون تونه بجقه به نام همون ملاهایی که اونجا میدونه که در نظر دارم. خودتون میبینید شیرانی ها که به زکاتون میرسونن، تو خون بگیره که از همین مسجد صفون و اثر کرده تو همین دوره را دغدغه تونه میبرونم. شیطان و حرامخورا لعنتی ها همه تونه میبرونم. سوء استفاده نبره دین مبین اسلام، الله لعنت کنه، اول هدایتون کنه. اگر همین لایق هدایت نباشه الله لعنت کنه که چقدر بد هستی. الله هدایتون کنه. السلام علیکم. بخشش به نام خداوند بخشنده مهربان. سلام دوستان عزیز، خواهش میکنم با دقت گوش کنید. هر دریچه را که در مسجد باز است بجز از دریچه خانه ابوبکر ببندید. سخن امروز پیغامبر. بسم الله الرحمن الرحیم. مسئله مسجد میگه، مسجد الحمدلله مثل یک پکله شدگی است. مسجد الحمدلله خوب رفته شده. ویدیوهای من بیاتون بگیره که بعدی مسجد انشاءالله، بعدی مسجد اچوب بچوب از خوردیم، بعدی همه میپویند. یک خطایی هم میبینه همه قدری آنها بکنند حرام کنش ها بکنند. باشه که بس سری بلند شما رو بکنید. ای پرش خبر است بدر نمیروم. دعا کنید انشاءالله ما بار کنیم نالیمنوی پول برای پول مسجد انشاءالله.
کلانم آمد الحمدلله برو رحمت کلام گفتم سورا همه برادرها را ملت عزیزم برادران مهربان دوستان خوب دوستان بهترین دوستان خیرخواه خواهش میکنم این ویدیو برای پرسموتر نیست به خدا در حق همه دوگون بعدم گفتید اول پروردگار شما توسط خانه خدا ساخته شدید چور اتاج 700 کوادرات پول خولینو پلاس همه چک گرفتیم خداوند حفظ کنه برادرایی که خیلی ابیشت کرده بودن برای خیر это отдельно поставьте вот эти коробку альхамдулилlah везущим вниз جوین موزارم آوردن مردمی که در همینجا خیر کرده تا روز کارت ما هم کردن تا روز ما کارت را بستن 14 میلیون و 888 هزار بود
رحمت بر پدر و مادر آدمای خیرکن کدمی که در همین رحم گذاشته، در همین جا که خیر کرده. چقدر در مسئله این مسجد من سوال ها میدادیم مسجد کی تمام میشه. بسم الله الرحمن الرحیم. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Мечети города Сафонова. Баракаллах всем братьям, которые делали участие в этом благоводном деле.
баракатуху. Спасибо, братья, что вы тут помогли. Такой мечеть огромный строить. Спасибо джамаату. Слава Аллаху, что у нас такой мечеть получился. Благодарим всех, кто участвовал хоть чем-то, хоть средствами, хоть трудами своими. Всем большое, огромное спасибо. Всем блага и всего доброго, хорошего. Ассаляму алейкум ва рахматуллахи ва баракатуху. Уважаемые братья, всех поздравляю с благословенной пятницей. Желаю всем крепкого имана, здоровья. Пусть Всевышний Аллах воздаст многократно всем тем, кто содействовал, помогал постройке этой прекрасной мечети. Пусть Аллах воздаст многократно. Пусть Всевышний Аллах даст воздаяние для этого. Ассаляму алейкум ва рахматуллахи ва баракатуху. Ассаляму алейкум ва рахматуллахи та'аля ва баракатуху. Уважаемые братья, Джума Мубарак. Альхамдулиллах, вот сегодня провели Джума намаз в мечети города Сифонова. Баракаллаху всем братьям, которые делали участие в этом богоугодном деле. Пусть Аллаху Та'аля воздаст многократному каждому, кто сделал участие в этом богоугодном деле. С этого дня, иншаллах, этот мечеть будет функционироваться. И каждый, кто желает, кто хочет, приходите, братья, в мечеть, поклоняться Всевышнему Аллаху Та'аля, получать религиозные знания, учиться к религиозным знаниям. Ассаляму алейкум ва рахматуллахи та'аля ва баракатуху. Если мы не будем делать так, чтобы мы и наши дети приходили сюда и получали религиозные знания,
Ахмад Қори приходите, только читайте намаз, дуа делайте за тех людей, которые хайр делали. В каком состоянии был, в каком состоянии стал. Сколько смогли, вот сколько делали. Ассаламу алейкум ва рахматуллахи таала ва баракату, дӯстони меҳрубон. Худованд нигоҳбони ҳар як адами шумо боша ки аввалаш парвардигор, охираш парвардигор ба шумо ҳасте ки чӣ қадар сабаб меше мардуми ниёзманда мо кӯмак мекунем, дасти хайр дароз мекунем, маъюба, бечорагона мактаб месозе, роҳ месозе, масҷидҳо месозе. Худованд аз ҳамаи шумо розӣ боша. Парвардигор ҷаннатулфирдавса кӯли ҳар як мусалмон ва шуморо насиб гардона. Дӯстони меҳрубон, чӣ гуфтанӣ ҳастам? چی قدر در مسئله مسجد من سوال ها می دادیم مسجد کی تمام میشه کی تمام میشه. الحمدلله با خواست پروردگار و با دستگیری شما مسجد تمام شد. مسجدی که در صفان آخر داره. من بسیار سخن کردنی هستم. هم گفتنی ام که در همه کار پلوس مینوس هست. در همه کار پلوس مینوس هست. فقط مردمی سربلندم، مردمی دلسوزم، مردمی که چقدر خیر میکنه، چقدر مسجد ها میسازه، چقدر غمخوار است، سرجم است. ما الحمدلله در کل دنیا ما خودمان نشان دادیم. ما مسلمانیم الحمدلله، اما ملت تاجیک نشان داده که ملت غمخوار است که خلق خچه مردم خچه در حالت پستی در یک جای میگن حالت ناگوار رو نمیپرتاید، زیر پا نمیکنه. به هم خاطر از همه میندارم دوستان مهربان. مسئله مسجد الحمدلله مسجد تیار، مسجد کشاده شد، خونه ما 3-4 جمع شد الحمدلله خوانده استادیم. میتونستیم همه کشاده اعلان کنیم، مردم را دعوت کنیم برای که مفتیات همین سمالنسکی اوبلاست در خانه خدا در حج که بود ما نتونستیم. برای برادر گفت که من خودم باشم که یک سنجش یک پرویرکا که اومدن ما افیسیال نه همه کاغذ قلم نشون بدیم. مسجدی که در سمالنسکی اوبلاست در گورد صفان است الحمدلله کشاده شد. از شما چی خواهش دارم؟ رحمت بر پدر و مادرتون. شخصانی که از روی همین مسجد از روی ایمان شده گپ پست بلند شنیدن از دشنام، از یوتیوب، از کدمی بلاگرایی که از روی همین یوتیوب از روی همین مسجد مقصد گپ پست بلند شنیدن از هر یک کدم تو میلیون بار بخشش میپرسم. از کل مسلمانان، از تمام به مردم تاجیک بخشش میپرسم که همین مسجد سبب شد چقدر گپ چپ شد. خداوند کل بنده ها را و خطاکارا را پروردگار را ببخشد. مسجد ما به خاطر خدا کردیم. مسجد کشاده شد، میتونه بیای 4 اتاج است. یکم اتاج جای طهارت خانه و این طرف جایی که میشینن در همونجا افطار باید کنن. هر یک اتاج این قریب 320 کوادرات است. این 1400 الله اعلم 1300 چند کوادرات این مسجد. این خیلی تیراتورش کلان است. مسلمانان الحمدلله 3-4 جمع شد خوانده استودیان. دوستان مهربان، مردمی سربلندم. ان شاء الله من ویدیو میکنم. برای اچاد میگه دفترایی که میبینه همراه دفترای بوغالتری در اینجا 3-4 کسی من تاخن استم در لب تریزای همین مسجد میمونم شو کدمه در اچو دورای در کورای به ان شاء الله بگیره با چک و فکت دلیل ببینه که چقدر رفته. اگر که با صفراتی بگیم برای شخصایی که اومدن نمیتونن دور از مقصد جای ما هستن خیلی امکانیت اومدن ندارن یا که پیلوسین در طرف امریکا در ترکستان میخوان که بدونن چقدر است خواسته من این صفر ان شاء الله میگم شما را. وقتی که من زبور محکم کردم دوستان مهربان قطعی سومی که در دوشنبه سیتی تاجیکستان محکم شده بود یعنی گذشته بود اونجا محکمش کردیم که 667,000 بود. آبش جمع 14,888,000 جمع شده بود. بعد اینکه من زبور محکم کردم این سوم که تیار شد در موسم در کارش برای رسخوده مسجد که این مسجد خدا میدونه که حتی در خانه خدا کعبه که هسته این استرویکش تیار نمیشه. هر کس میاد یک چیز منین خچه میگه دیگرگون کردن. ان شاء الله بهاری ما نیت داریم که گنبدش بمونه. بعضی نیت‌های خیر داریم. دوستان مهربان خلاصه از اینکه جمع بعد 14,888,000 ما 2,826,408 روبل و کمک پروردگار و برادرانی که در تیراتورمون بودن کمک کردن جمع. بعد یک مسجدی کهنگی که بود یک دامی میدهک بود و هم فروختیم. خلاصه جمع 2,826,408 روبل جمع کردیم. در بالای مقصد خوش کردیم که همین صفر ما گیر رسید 17,714,408 روبل. این سومی هسته که سومی تازه در همین رسخود شدگی است. در اینجا با برادرایی که خیر کردن مثال که من یک مثالش میگم 3-4 اتاجش چیاش خیر شدن چی میگن قولیناش خیر شدن
плюс ин баъзе чизое ки дар инҷа будан хайр омадан ки ва ё ягон сифр шама указат кардаги нестем дар ягон ҷо вай хайр омадаги буд. ба ҳам хотири дӯстони меҳрубон раҳмат барои ҳамаи хизматотон. ягон камбудӣ боша аз ҳар як кадами мо бахшиш. дӯстони меҳрубон биед дар ракъат намоз бихонед дар ҳаққи мардуми ниёзманд, дар ҳаққи мардуме ки хайр карданд 2 ракъат намоз бихонед, дуо кунед ва ай пай зиндагӣ мо ҳар як кадами шумо бошад. худованд ҳифзтон кунад. ягон камбудӣ боша аз тарафи мо боз ҳам бахшиш. худованд ҳифзтон кунад. ҳамата ба хотири Аллоҳ дӯст медорам мардуми сарбуландам. Oh